مرکا ݙیکھو، ساری بھاڄی مکا ڳئے۔ اوئے میں تیݙی محبت منی ٻیٹھا ہاں۔ اوئے۔ یعنی کہ جیڑھے پہاڑیں توں پاݨی ڈھاندے، او اتھوں کنیں ونڄے پیا۔ کوئی ٹینشن نہ تھیوے پورے وسیب کوں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنہوں۔ زندگی دی خیر وے، زندگی دی۔ اڄ اساں ڄلدے پئے اپݨے پیارے دوست غفار بغلانی، ماشاءاللہ ٻہوں مشہور یوٹیوبر ہن، ٻہوں مشہور ٹک ٹاکر ہن۔ انہیں دی اڄ شادی ہے، تاں اساں ڄلدے پئے اڄ غفار بغلانی دی شادی تے۔ رستے دا وی ماحول ݙکھیندے ہیں، غفار بغلانی نال ہی بٹ گپ لیندے ہیں۔ تے سارے نال سارے پیارے دوست جناب ملک مٹھا عرف لوفر منڈا آفیشل۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ سارے ویور غفار بھائی تہاکوں ہے۔ الحمدللہ، اللہ تعالیٰ دا شکر ہے۔ ڄلدے پئے وے سارے نال؟ جی، جی۔ کتھاں ڄلدے پئے وے؟ غفار بغلانی دی شادی تے۔ غفار بغلانی دی شادی تے؟ شادی تے۔ آ غفار بغلانی، شادی مبارک۔ غفار بغلانی ادا شادی مبارک۔ ہاں۔ او ہݨ ڄلدے پئے ناظرین، غفار بھائی نال ملاقات کریندے، گپ شپ لیندے ہیں۔ ایویں اڄ دی ویڈیو بہترین مزیدار تھیوݨ والی ہے، ٹھیک ہے نا؟ سارے نال رہسو، او ڄلدے پئے ہیں چوٹی بالا غفار بھائی دی شادی تے۔ دل آہدا ہے، دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ کیا بات ہے، واہ۔ تیݙیاں ڳلیاں کوں، تیݙیاں تھلیاں کوں، واہ واہ۔ تیݙیاں ڳلیاں کوں، تیݙیاں تھلیاں کوں، دل آہدا ہے ٻہوں ڈھیر چماں، دل آہدا ہے، دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ کیا بات، واہ واہ، جیو صابری صاحب، کمال۔ جے جرات ہئی توں مار ݙکھا کہیں ٻئے دی ماری سٹ تاں گھتی۔ آہا، واہ واہ۔ جیکوں عشق ہجر دی مرض ہووے، اوندی کرݨ توں کاری سٹ تاں گھت۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات۔ جیڑھا کھا تے نمک حرام بݨے، اوندی خدمت داری سٹ تاں گھت۔ جیڑھا سیفل جیب ݙو تاڑ ٻاہوے، ہوں یار دی یاری سٹ تاں گھت۔ دل آہدا ہے، دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ تیݙیاں ڳلیاں کوں، تیݙیاں تھلیاں کوں، واہ واہ۔ تیݙیاں ڳلیاں کوں، تیݙیاں تھلیاں کوں، دل آہدا ہے ٻہوں ڈھیر چماں، دل آہدا ہے۔ کیا بات، واہ واہ۔ دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ کیا بات، واہ واہ۔ جیو صابری صاحب۔ چس آ ڳئے۔ واہ واہ۔ تیکوں یاد ہوسی میں آکھیا ہم دلدار مٹھا توں چھوڑ ویسیں۔ واہ واہ۔ توں ول ول قرآن تے ہتھ نہ رکھ، نہ قسماں چا توں چھوڑ ویسیں۔ واہ واہ، کیا بات۔ کجھ سوچ سمجھ تے فیصلہ کر، نہ جوش ݙکھا توں چھوڑ ویسیں۔ تیݙے پچھوں شاکر بھڄ بھڄ تے نہ لوک کھلا توں چھوڑ۔ جی دوستو، الحمدللہ، الحمدللہ، اساں چوٹی بالا پہنچݨ والے سے۔ اساں آکھیے سے بھئی اے خوبصورت جاہ تہاکوں ݙکھا لیوں۔ اے ندی ݙیہدے پئے وے، نئیں والا پاݨی اتھوں کنے گزردے تے ایویں ویندے پئے، ٹھیک ہے نا؟ تے روڈ بالکل اتھوں جھکا بݨی پئے تاکہ نئیں والا پاݨی، یعنی کہ جیڑھے پہاڑیں توں پاݨی ڈھاندے، او اتھوں کنے ونڄے پئے۔ کوئی ٹینشن نہ تھیوے پورے وسیب۔ اے ݙیکھو، خوبصورت علاقہ ہے، دیہات ہے، فل دیہات ہے۔ او ہݨ ڄلدے پئے ہیں کوٹھی بالا غفار بھائی دی شادی دے اتے، ماحول ݙکھیندے ہیں۔ یار ہووے تیݙے عیب ٻولے، کر پاسا ونڄ مردار کنوں۔ کیا بات ہے، واہ واہ۔ کر ڳالھ تاں منہ تے مکر ونڄے، کیا بات ہے، واہ واہ۔ خیر ہوئی۔ مکر ونڄے۔ ہائے، ہائے، کیا درد ہے۔ مکر ونڄے۔ کیا بات ہے۔ واہ واہ، واہ واہ۔ جیو۔ سا رے سا رے گا ما گا ما پا ما پا دھا پا دھا نی دھا نی سا۔ جی دوستو، الحمدللہ، الحمدللہ، اساں پہنچ ڳئے سے چوٹی بالا۔ چوٹی بالا؟ ہاں بھائی۔ حقی بھائی یار۔ اے ݙیکھو دوستو، اے اساں پہنچ ڳئے سے چوٹی بالا، اے بورڈ پڑھ سڳدے وے۔ اڳوں چوٹی بالا دا شہر ہے، ٹھیک ہے نا؟ اے خانہ بدوش معاشرہ، یعنی کہ پٹھان لوگ رہندے پئے۔ ساݙے پاسے کݨک حالی تک کینی نسری۔ اتھاں اساں آئے ودے ہیں، اے چوٹی بالا اساں آئے سے تے اتھاں ݙیکھو اے سٹے کڈھی پئن، ٹھیک ہے نا؟ اے ݙیکھو، اے پہاڑ، اے لوفر منڈا، اے دکاناں۔ خیال کر، آ ڳئی۔ الحمدللہ، الحمدللہ دوستو، ایں جا تے میں 4، 5 سال پہلے آیا ہم۔ آر جے مہوش وی ہے، غفار بغلانی بھائی ہوݨی وی ہن۔ ٹھیک ہے نے، پہاڑیں دے وچ شوٹنگ ہے ساݙی۔ شوٹنگ کیتا سے اساں، اتھوں کنے ہتھ منہ دھوتا ہاسے، ہتھ منہ دھوتا ہاسے تے پاݨی وی پیتا ہاسے۔ او پاݨی پینے ݙیہدے ہیں، کھارا ہے یا کائنا۔ پاݨی ٻہوں کھارا ہے وے۔ اگر اتھاں آؤ ہی صحیح، تاں اتھاں پاݨی نہ پیوائے۔ اے جیڑھا پاݨی آندا پئے، نال ݙیکھو کھوہ ہے، بہت پراݨا کھوہ ہے، پتہ ہے کتنی سال پراݨا ہے۔ اے پلیٹاں چلدیاں پئن، پلیٹیں دے پاݨی چلدا پیا۔ ٹھیک ہے نا؟ اے تاراں ݙکھا لو۔ اے تار نہیں ہے، سلوپ تار ہے۔ اے تار ݙکھا لو۔ اے پلیٹیں چلدا پیا۔ ٹھیک ہے نا؟ اے پہاڑ ݙکھا لو یار۔ اے کناروں پرتے نہیں ہے۔ لینا۔ واہ، واہ۔ اے بلاؤں ہے۔ اے بلاؤں ہے۔ اوئے۔ پاݨی اچ ڳئی ہے۔ پاݨی اچ۔ ٹھوک کیتے سی۔ جی ہاں، کیا حال ہے؟ ہک منٹ کھڑو، صحیح ہے۔ الحمدللہ، تساں ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ تہاݙا ناں کیا ہے چاچا؟ اللہ بخش۔ کون تھیندو؟ ڈانگری۔ اتھاں کتنی قوماں ٻیٹھن؟ اتھاں؟ جی ہاں۔ اتھاں ساری ڈانگری ہے، بغلانی ہے نا۔ بغلانی ہے نا؟ جی، جی۔ صحیح ہے، صحیح ہے، ماشاءاللہ۔ اے کتنی سال پراݨا ہے کھوہ؟ اے ٻہوں پراݨا ہے۔ اچھا۔ ایکوں تقریباً 30، 40 سال تھی ڳئے۔ 30، 40 سال؟ ہاں۔ اچھا، اے پلیٹیں چلدا پئے؟ جی ہاں۔ پلیٹاں کتھاں ہن؟ گھر ہوسن؟ او سب اے۔ ہاں، ہاں، اے۔ ہاں، اے پلیٹاں، بالکل، بالکل۔ ماشاءاللہ، اتھاں دا ماحول ٻہوں خوبصورت ہے، چاچا۔ ہے نا؟ تہاݙی خیر ہووے، کمال ماحول۔ جی؟ پاݨی ماشاءاللہ ٻہوں نزدیک ہے جی۔ جی، جی، پاݨی کھارا ہے اتھوں دا۔ ہاں؟ پاݨی کھارا ہے۔ کھوہ کھارا ہے، باقی سارا بہترین پاݨی ہے۔ ایہو کھوہ صرف کھارا ہے۔ باقی سارا بہترین پاݨی، ماشاءاللہ۔ اچھا، ماشاءاللہ، ٹھیک ہے سئیں، کمال مہربانی، تہاݙی خیر ہووے۔ نہ، اے جی غلطی نہ کری، اے جی غلطی نہ کری۔ اے دوستو، ݙیکھو اے۔ اے؟ کنوں، کنوں۔ اے ݙیکھو اے۔ جی دوستو، الحمدللہ، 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 غفار بھائی دی شادی تے اساں پہنچ ڳئے ہیں۔ اے گھوٹ صاحب اور ݙیکھو۔ السلام علیکم۔ بسم اللہ، غفار بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ الحمدللہ، اللہ تعالیٰ شکر۔ ٹھیک ہو، خیر ہے، فٹ ہو؟ او بہترین غفار بھائی۔ جی۔ کوئی ساکوں ݙسو کوئی۔ کیا ٹوݨا ݙسوں؟ ٹوݨا موݨا، ساݙی وی جلدی تھی۔ میں تاں ٹوݨا ݙسوں ہا ݙینہہ دا، ہݨ ٹوݨا وت شام دا انتظار کرݨا پوسی۔ ٻیا ٹھیک ہو، خوش ہو، طبیعت سب ٹھیک ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ اڄ کتنی خوشی وے؟ بس خوشی سے۔ خوشی۔ جتنا لوگ ہوندے۔ ٹھڈے ساہ کیوں نکلدے پئن؟ او نکاح کرو کا تھی۔ ایسا مسئلہ ہے۔ اچھا، اچھا، میکوں اے ݙسو، بسم اللہ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک؟ الحمدللہ۔ شادی دے بعد ہر عورت اپݨی ذال کنے سوہݨی کیوں لڳدی ہے؟ ہیں، ٻی۔ ٻی۔ پہلے کنا لڳدی ہے، بعد وچ کیا لڳسی؟ اچھا۔ تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ ایسے ہی۔ ماشاءاللہ، ہݨ تے شادی ختم تھی ڳئی، اساں توں لیٹ تھی ڳئے ہیں نا؟ ساݙا رواج جیڑھا ہوندے 8 وڄے میں شروع تھی ویندے روٹی چلݨ دا۔ اچھا۔ 9 وڄے تک مکے۔ 9 وڄے۔ ہݨ صحیح سی ڳالھ ݙسو جو ساکوں کھویندو کائنا؟ درے ہے سب چیز، توں تشریف رکھو۔ بالکل، بالکل۔ اے ماشاءاللہ، اے دوست کھاندے ٻیٹھن، متاں کو شادی مک ڳئی ہے۔ ہاں، مک کے ونڄن، ساکوں تے کھویسن۔ کیویں لوفر؟ جا۔ اے سارے پیارے دوست ہن۔ ماشاءاللہ۔ لوفر منڈا صاحب۔ ماشاءاللہ۔ مرکا ݙیکھو، ساݙی بھاڄی مکا ڳئے۔ اوئے، میں تہاݙی محبت منی ٻیٹھا ہاں۔ مری نا۔ مردا کیوں؟